اچن جو سبب پچھی اداس تھی بھیندی ہوئی کدیں کدیں ایئں بھی تھیندو ہو جے آؤں ہفتوں کھن کالج نہ ویندو ہس تو ان جا خط اچن لگندا ہوا ندیم کالج نہ تھو اچی سبب چھا ہے پیسن جی قلت غربت سبب نہ اچی سکدو جی تو تجھو مسئلو حل کرے وٹھا پر جے کڑے انیا کو بیو سبب آئے تو خط میں لکھیو مان یہ کرن مکھے سٹھو نہ تھو لگے کوشش کر تو پڑھائی کے سب کا ودھیک وقت دے امید تو جلدی کالج ایندے تجھی سنم پوئے آؤں پینچو حال لکائیں دے خط جی موٹ میں کون کو بہانوں دے جان چھڑائے پیندوس سال گالیوں کندے گزری ویا مو انٹر اے گریڈ میں پاس کرے وتو تو سنم انہی سال انٹر اے گریڈ میں پاس کیو آؤں سنم کا پڑھن میں ہوشیار ہوندوس پر سنم جا مائٹ جے دھن پرور مانو آ انہن سنم کے میڈیکل لائے پری انٹری کی جی تیاری کرائن لے حیدرآباد ایک پرائیویٹ ٹیوشن سینٹر میں داخلہ وٹھی دنی وہ ٹیوشن کا پوئے حیدرآباد میں پینچے مامے جے گھر میں رہندی ہوئی آؤں تن دن ہی گوٹ جے گھٹن میں رہجی ویس تن دن موبائل فون جو سلسلو تمام گھٹ ہو عام مانو وٹ فون کی سہولت کون ہوندی ہوئی انٹر کا پوئے مکھے بابا غربت سبب اگتے پڑھائے کون سکیو بس راتن جے تنہائین میں سنم یاد ایندی ہوئی تو ان جا خط پڑھی سرکی پوندوس وقت جی ڈیل زمانے جے کاروں جھرتے ڈوڑوں پائندی رہی اسیں لاڑ جا پٹ چھڑے پچان موری تے عبدالقادر لغاری جے پاسے ہارپو کرن لے ونی پچان جا پٹ وسایا سیں میڈیکل جی تیاری کندڑ سنم جڑے میڈیکل یونیورسٹی یام چھرو میں ڈاکٹری جی سلیکشن میں کامیاب تھی وئی تو ان موڈا خط مجھے اصلی گوٹھواری ایڈریس تے لکھیو مانیو اتاں لڑے ونجن کرے وہ خط موں تائیں پہنچی کون سکیو پوئے ان بٹے خط لکھیا پر خطن جی موٹ نہ ملن تے نیٹ ان خط لکھن چھڑے دنوں سال چال ہندا رہا اسیں ہار پو کندا رہا سیں چھن سالن جو گچ عرصو گزری ونجن کا پوئے جڑے سنم ڈاکٹر تھی وئی تو ان کے علاوہ تے کی مجھے یاد اچھی وئی وہ بھی یاد تھم تو چھن سالن کا پوئے اسیں تازو پنج مائٹانے ماگ اصلی گوٹ میں لڑے آیا ہوا سیں شام جا رنگ لاڑ پٹن جے پوٹھن تے زلف چھنڈے رہا ہوا تو سرمائی رنگن جے انہی سنگم میں مکھے پاڑے جے ایک چھوکرے خط آنے دنو ہو دل سوچن میں گم تھی وئی ہوئی تے کینجو خط آئے تکڑ تکڑ میں خط کھولیاں تھو تا لکھلو آؤں ڈاکٹر آیا تو چاہی ندیم ندی جے نینے میں بڈی ویل شام جڑا ندیم امید تو خوش ہوں دے انٹر پاس کرن کھاں پوئے آؤں ڈاکٹری میں سلیکٹ تھی ویس لیاقت میڈیکل یونیورسٹی جام شرے میں ڈاکٹری پاس کرن کھاں پوئے ہاں حیدرآباد میں پینچی کلینک تے پریکٹس بھی کندی آیا تو مکھے سرکاری جاب ملی ویو آئے پرسکون ماحول ہواؤں وارے ان شہر میں مجھے زندگی کینجھر جے کمل جاں خوشن جے چھولن میں چھلکے پئی پر کدیں کدیں توساں گڈ گھارل گھڑن واریوں یادگیریوں من مکلی تے زلف چھنڈیندیوں ہیں تا گھڑی پل اداس تھی ویندی آیاں امید سان گڈ یقین اتم تا تو بہانے کون کو پروفیسر تھی ویو ہوندے چھو تا تو موکھاں پڑھن میں الہی ہوشیار ہوندو ہیں توکھے یہ بدھائن بھی لازمی سمجھم تمو پینچو جیون پاند موسا گڈ ڈاکٹری پڑھندڑ ڈاکٹر اسلم کے ہاتھن میں ڈئی چھڑیو آئے 16 جنوری تے اساں جی شادی آئے آفس کے کمن کا واندو ہوجی تو شرکت کرے ون چاہیں پر جے تجھو مصروفیتوں توکھے اچن نہ دین تو توتے کا بھی معیار نہ ہے موں پہریاں بھی توکھے خط لکھیا پر کا بھی موٹ کون ملی شاید تجھے رنگین روشن والی زندگی میں مجھے لفظن جا موتی پنجا رنگ ونجائے چھڑیندا ہوجن بیو تو ہان جے خط جے جواب میں خط لکھیں تو مکھے خالی سنم نہ لکھ جاں ڈاکٹر سنم لکھ جاں دھنی در دعان لے ہتھ ابھا کندے آخر میں یو ہی چوندس تو شال تجھی زندگی جو چانڈو کیوں کم جے ککرن کھاں آجورن
صرف ڊاڪٽر سنم. خط پڑھی اکھن ماں لڑڪ لڙي پيا ۽ مون به جواب خط ۾ اندر جا احوال اوريندي ڪجهه هيئن لکيو ماڻيو. ڊاڪٽر سنم، اميد ته خيرو آفيس سان هوندي. ڪجهه سال گذري وڃڻ کان پوءِ شام جي سرمائي رنگن ۾ تنهنجو خط منهنجي هٿن تائين پهتو. سچ پڇين ته تنهنجي ڊاڪٽر ٿي وڃڻ واري ڳالهه پڙهي ڏاڍي خوشي ٿي. شال تنهنجي قسمت جا ستارا بھاگ جي بلندين تي اڃا به وڌيڪ چمڪندا رهن. آئون نه کو پروفيسر آهيان ۽ نه ئي توکان پوءِ کو تو جهڙو وڏو ڊاڪٽر ٿي سگهيس. توکان پوءِ آئون ته صرف لڏي ويل ڳوٺ جي اداس قافلن جهڙو قلمڪار ٿي سگهيو آهيان. تنهنجي چولي جي ستارن جهڙو شاعر ٿيو آهيان ۽ ٻيو ڪجهه به نه آهيان ٿيو. دھرتي جي سيني تي هر هلايان ٿو ۽ ڪوڏر منهنجي قسمت جو اڌ حصو بڻيل آهي. توڏان خط لکھندڑ ہی منجا ہتھ لابارا کندے وڈجی پوندا آهن. چھن سالن جے ہار پے کرن کان پوءِ صرف ہک مینہ ب بکریوں وٹھی سگھیو آہیاں. روح بار ماضی جے میلے میں ونیائے جی ویندو آہے تو توساں گڈ نہ ہون واری یاد سنبھاریندے اکھیوں آلیوں کندے تنجے اداؤں جڑو نظم لکھی چھڈیندو آہیاں. توکھاں پوءِ مجھے ویران جیون جے رن میں کو بھی مسافر نہ آہے آیو. تجھے یادگرن جے ولر سان گڈ منج حیاتی جو پکھی اجا اڈامے پیو. تجھی شادی جی خوشی میں خوش ان قریب آیا کہ تجھو خوشوں مجھو خوشوں آئیں. پر تجھے انہیں کاج جے گلاب گھڑن میں شریک تھن جے اہل ہی ندیم ہانے نہ آہے رہو. سو تو قربن بھری انہیں کوٹھ میں سب پروفیسر شامل ہوں دا ऐं उते मूं जहिड़े माण्हूअ जो अचणु कंहिं बेवकूफ़ी खां घटि बि न आहे. घणीदड़ झोली झलींदे मुंहिंजूं अॼु बि तोले इहे ई दुआऊं आहिनि त शाल तूं अञा बि कामयाबु मंत्रू माणी ऐं तुंहिंजे हयाती जा ॾुख मुंहिंजे जीवन झोल जो हिसो बणजनि. अञा बि ख़त लिखां पर उंदह घाटी थींदी वञे ऐं असांजे ॻोठ में अञा ताईं लाइट न आहे. हा, ऐं उहो ई साॻियो विसरी वियल ख़्वाब जहिड़ो تجھو ندیم. ہی جوابی خط اماڻيندي اڄ ٻ سال گزري چڪا آهن پر ڪو به جواب نه آهي آيو. اڄ به ڪڏهن ڪڏهن ميرپور شهر کان موٽندي ان ڪاليج تي نظر پوندي آهي ته مونکي منهنجو ماضي ياد ايندو آهي، ڊاڪٽر سنم ياد ايندي آهي ۽ ماضي جي مٽي ۾ پراڻن سکن جيان وڃائجي ٿيندو آهيان ۽ اکين سان گڏ دل به روئي پوندي آهي.